ڪو مسئلو ئي ڪونهي، ڪو مسئلو ئي ڪونهي ساجد ڀاء حڪم آ تنهنجو. هاڻي گهڻي ڪرڻي آ. بابا اسان جي شڪارپور جي آچار جو ته ماشاءالله وري نالو آ وري اسان جي آچار ته پنهنجي جاء تي آ نه سڀ کان. ٺيڪ آ مان هاڻي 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 ئي ٿو پارسل ڪرايان هاڻي ئي موڪلايان ٿو حاضر حاضر ٺيڪ آ. ابا ڇوڪرا ڳالهه ٻڌ ايڏو ڏهه ڪلو آچار جيڪو آ ساجد جي لاء ته ڪڍيس بابا جيڪا انهي ڏينهن موڪلي اٿسين اها ئي موڪلجانس. اپن ڀاء ها ادا ڇا حال آ خير آ ٺيڪ ٺاڪ. ٺيڪ ٺاڪ جو خير لڳو پيو آ. فرسٽ ڪلاس فرسٽ ڪلاس الحمدلله مولا جا ڪرم آهن. رنگيا رنگ آهن ريڙهي هلائيندي هي ماشاءالله اڄ ڪاروبار ڪري ويٺو آن. بابا شڪر الحمدلله چوندا آهن ته جڏهن مولا راضي ٿيندو آ ته دير ئي نه لڳندي آ. اهو ته آهي بلڪل. ديتا هي تو ڇپڙ ڦاڙ ڪي ديتا هي. هاڻي مسئلو اهو هيو ٻڌايين. ٻڌاء نه. ها مسئلو اهو هيو ته الحمدلله جيڪو آ هڪڙي دوست ڏس ڏنو ته هڪڙو ايپ آ بي نائن گيم جي نالي سان آهي اڇا ان کي ڊائون لوڊ ڪيم پوء مان گيم کيڏيم جيئن جو گيم کيڏيم ته ان ۾ سڀ کان پهريون مان 300 روپئي جو ڊپازٽ ڪيم صحيح ٺيڪ گيم کيڏڻ شروع ڪئي الله منهنجو رب ڪريم آ هڪڙي ڏينهن 6000 مليا ٻئي ڏينهن 7000 مليا ٽي ڏينهن 8000 مليا ائين مڙئي جيڪو آ ڦڙي ڦڙي تلاء آ ويا پئسا گڏ ڪندو گڏ ڪندو اڄ الحمدلله پنهنجو ڪاروبار کوليو آ. پوء الله وڌاوئي يار اها اسان کي به ٻڌاء ريڙهي ته هلائي هلائي هلي مئي ڇتو ٿي پيو آهيان مان. ڪو مسئلو ئي ڪونهي منهنجو ڪم آ سڀ کي ٻڌائڻ چوندا آهن ته ڪر ڀلا ته هو ئي ڀلا. بلڪل ائين ته آهي. هاڻي منهنجو يوٽيوب آهي نه ان جي بايو ۾ لنڪ ڏنل اٿي ٺيڪ آ وڊيو جي ڊسڪرپشن ۾ به لنڪ ڏنل اٿي ٺيڪ آ ان کان علاوه ڪمينٽ سيڪشن آهي نه ان ۾ به لنڪ ڏنل اٿي ٺيڪ آ. هاڻي جاتون دل چوئي تون اتون جيڪو آ سو ڊائونلوڊ ڪر ۽ ويهي ڪري جيڪو آ گيم به کيڏ ۽ ٻه ٽي روپيا روزي به ڪر ڪماء ۽ وڏي ڳالهه هڪڙي ٻي ٻڌايانء. الائي ڪهڙي. اڪثر مان توکي ڏٺو آ ته جيڪو آ جڏهن ڪرڪيٽ کيڏندا آهن ڪرڪيٽ هلندي آ ته ان جي لاء تون ڪڏهن هوٽل تي وڃي ويهندو آن ڪڏهن ڪاٿي هوندو آن. بابا جهيڙو هوندو آ ماڻهن جو هيء کٽدي ٽيم هوء کٽدي هيء کٽدي هوء کٽدي. ته هاڻي مان توکي هڪڙو ٻيو سولو طريقو ٿو ٻڌايان. ڪرڪيٽ کيڏڻ ۽ ڪرڪيٽ ڏسڻ سڀني جو جيڪو آ سو معنيٰ هڪڙو جمهوري حق آ. بلڪل هر شوق ڪوئي سان اسان ڏسي ٿو ڏسون. شوق سان ڏسون ٿا. ته هاڻي جيڪا بي نائن گيم واري ايپ آ نه جيڪا جيڪڏهن تون اها ڊائون لوڊ ڪندين ته ان جي ذريعي به تون جيڪو آ ڪرڪيٽ ويهي ڏسي به سگهندين ۽ جيڪو آ ڪرڪيٽ ۾ ڪهڙي ٽيم کٽندي ڪهڙي نه کٽندي اهو به توکي خبر پئجي معنيٰ ويندي. گهر ويٺي ڏسي ڪري اسان ان تي اسان پئسا هڻي ڪمائي سگهون ٿا. بلڪل اها ئي ڳالهه آ ته پوء هاڻي سنگت توهان به جيڪي ڏسو ٿا ۽ ٻڌو ٿا دير نه ڪيو هاڻي جو هاڻي بي نائن گيم کي ڊائون لوڊ ڪيو ۽ گهر ويٺي کوڙ سارا پئسا ڪمايو.